باد شب شد بہ ہوای تو صنم۔ یہ منطقہ لادز ہے، ایشون فلکہ لادز۔ اشما در رین بکوئی ہے۔ کفتار ہے، شیر ہے، خرس ہے۔ وتی آواز چشتون جمع بیتہ۔ آ یار باشا۔ آواز چشتون جمع بیتہ۔ وشا کوت بوتگ۔ دگہ چی منظرے دیوا۔ اتفاقاً عشق یعنی راه را گم کرده باشی. خودم بودم، خودم کردم، خودم خواستم که تنها از تو با عشق تو آرامش بگیرم. اگر با من قرار زندگی تیرے سامنے، میں تیرے سامنے، تجھ سامنے، میں تیرے سامنے، تجھ کو آقای رام، شما چون مدتی پریشان منتظریں؟ نیم ساعت دیگه که ما پریشان. چین کسے؟ نیم ساعت. نیم ساعت نشتگے۔ کت گوشیں دردان وتی دیوانگی ءَ۔ بیا تہ مسافر دیم پہ کجایا رادگی ءَ۔ کت گوشیں دردان وتی دیوانگی ءَ۔ گوں منا ہچی شپی عرشا جتائیا مگو۔ نا مگو دلدار گنوک بی شم تانائی مگو۔ گوں منا ہچی شپی عرشا جتائیا مگو۔ نا مگو دلدار گنوک بی شم تانائی مگو۔ گوش کن دل ءِ گپاں شپی نی سادگی ءَ، سادگی ءَ۔ کت گوشیں دردان وتی دیوانگی ءَ۔ بیا تہ مسافر دیم پہ کجایا رادگی ءَ۔ آقا، ایشان چه کم شما معطل تے؟ ما رو اشتباه رو۔ نه، مشان چه کم معطل تے؟ 20 دقیقه. 20 دقیقه. ادا که 40 دقیقه معطل بیته کشان بیاو. نیه بابا، یکی که دوتا تی پاده چهره ایر گیاوه. اپلیکیشن نداره. خدا که آف، آف بی. بس. آپ قطع. بس. آپ قطع بچه ما ویلا. آقا، یه منطقه کوهستانی. تو پچیر شول یاوه؟ بارا بابا جمع کن. آقا، تدش دبر. آپ خشک. حالا، ہاں۔ یہ منطقہ چوکالکی۔ شد شروع بی رو تا یک قسمتشان چون دانک روستا ہتن، گس ہتن، چوکالکی گورو پخارستان۔ یہ شو منطقہ کوستانی۔ اش تکنت اش۔ ہمشی کہ 2 سال پیش غولے داتگ، ہاں؟ ہچکے یار باش۔ جیخ جنت، گوردت۔ ہچ کدے نیت۔ بالاخرہ ما فکر کو دا آپ یا۔ آپ ہتا۔ چور چور ریش لولا بالاخرہ۔ ہن ہوش کتا۔ کی شانس ہے، میراللہ؟ من شی برون عبدالرحیمی منطقہ روین۔ ہاں؟ خب۔ ہما چوکالکی اصلی رو دیگہ۔ چوکالکی اصلی رو نا۔ اما فکر کو آپ ہست، آپ نے۔ آپ کہ ما بی دیگہ مشما دوچار بس برے نا، برے نا، روان نماد بالاخرہ پمپے جا من دانی پہ مشما آپ یہ زورن، بالاخرہ سرویس بہداشتی مچی برابر۔ برے۔ اینجا آبش نمیاد، اونجا آبش میاد۔ اینجا آبش نمیاد، اونجا آبش میاد۔ بریم۔ پادا وابے ٹیم نے۔ پادا۔ چی پچے دے ایر گیت؟ ایش اپلیکیشن کہ من گیت ایش۔ منظور تی لوکیشن ہے، ہاں؟ نور، آقا ایش، یہ چوکالکی انت تو، آدن چی انت؟ آ دکل ایران سر جنده در رقص نور جان تا۔ آ دکل ایران سر۔ یہ کیسے بزرگ ماتا۔ یعنی ادا اینترنت ہم ہست؟ ادا ہچ کنن، ادان ہچ کنن۔ خالی، خالی۔ ادا۔ ہمیں دور تک۔ ہمیں دا۔ او بے وفا، او بے وفا، او بے وفا، او بے وفا۔ کپی پیادان بے وفائے وے، پریس یادا ترا۔ کپی پیادان بے وفائے وے، بریس یادا ترا۔ او بے وفا، او بے وفا، او بے وفا، او بے وفا۔ کیری شما، دل مشو چی ماما چی شما۔ ای بالو، ای بالو، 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 بشین بروی زانو، عقاب پاکن، دلم، دلم، دو چشمه، ای ناز بالو چه، گل من، دختر خونچه۔ آها، دوستان، سلام عرض کنی خدمت شما، ده شستین باز هم در کنار هم جمع بوتن، جاتگن چوکالکی۔ به به، فضا، طبیعت کوهستانی، ماه تازه دری، غروب که طلوع که۔ ماه 14، چطور بکنی مودن شدی ما که 14 ماه چیر بی۔ بچہ، یہ مرگان ویل مکنت۔ من یک سر ہمیں داشتم وضو گپتم، بالاخرہ ہمیں شپ ات۔ من تو گوت دیما مادہ مرگ۔ روبا ہنچو یا مادہ مرگ گپت و فقط من دومے متوجہ بوتم کہ یہ روبا آیت برتی۔ انو خانہ آباد شانا جمع کنت۔ نہ، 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 نہ۔ اول من آپ دا۔ نہ وارتش، گوشت مارا چائی دے۔ نہ، مردانہ کہ نام دے خدا۔ یہ باز بال ہے۔ آقای نعیم، اڑیا۔ بوز ما چو دیگا دور تری یا پیر بوزی کہ تگ یپتگ مگه تا صبح من بیلی آئی جوش کنتے۔ بگم شو۔ واللہ اشتہ پیر بوزی تروش کی گپتہ۔ پیام چی داتا؟ پیام داتا خو۔ پہ من پیام داتے کہ پول زدی به حساب نعیم؟ من گو کہ نہ، هنوز نزدم۔ گوشتی بزن کہ بره گوشت خر بگیره بیا۔ بزن بره گوشت خر بگیره بیا۔ نعیم تو گوشتر شو کجا گپتا؟ میر جاور آقا اشتہ۔ میر جاور اشتہ پہ کوئنڈی پہ اما۔ یہ دل احمق بیا۔ میں تو من گپتا۔ شدا تو من زورتا چینج کرتا۔ چون کرتا؟ تو من زورتا چینج کرتا کہ روپئی با۔ برو تا دا گوشت خرید کہ بیا۔ 3 کیلو گوشت 2 میلیون پولا را گپتا حرام کرتا ما دا یاتا۔ 200,000 ضرری بوتا۔ گیشتر واللہ، اگر 200,000۔ افتخارم کنه۔ این کجا این که مردم احمق بی؟ تو من که اصلا ارزش نداره۔ شما شین شهر زوری ریش مرزا گوشت پس گوشت گیری۔ بو نعیم، بو تو فکر نکن، شده خود تو پریشان بی روپیه واس کنه۔ 1000 روپیه تی همی 2 میلیون پاک 1000 روپیه۔ داش، 8 شپ تاوان جوڑ بوا۔ یه میدم نوارتا خانه و سری باش۔ مگر دیگه شما۔ چی بابا، یه چی؟ چار پک نوڑے سیاہ بی گو۔ زوک، زوک کڑے۔ بلی دیگه۔ آقا، برنجا هر که دست پاکه سری بی۔ من برنجا نه، نه، برنج زور جوڑه بی۔ مسافرت من چه کرتا من۔ امرگا دور بشه بشه۔ من افسرده۔ اگوان غاتی بی۔ امیجی جوڑه کن، خوبی جوڑه کن، قول دانته۔ بسم الله۔ اڑیاں۔ یہ بغل ہے لین، بوشت، بوشت، بوشت۔ من کو درد ہے ہوا۔ شپ شد بہ ہوائے تو کنم، مہر وفائے تو کنم۔ ہمچو پروانہ بی پروا، جان شیرین بہ فدائے تو کنم۔ باد شپ شد بہ ہوائے تو صنم۔ اجلا کہ شریک مارو۔ تو میرے حساب کا۔ بله دوستان۔ انو نه داره، ده؟ روغن نلوٹه، اول روغن داره۔ نه، یک ذره روغن بس کن۔ بر حسب نیاز شما هستن و بودجه شما. می‌تونید همه مدل ماشین داشته باشید. ظرفیت این ماشین ها مختلفه. این ماشین برای هفت نفره. انی یه که باد کنه در بیته. اوه، سفت نامه۔ کم دیگه مانتا۔ سفت، یه بابا پیره بود، اشرا داته تا یار۔ جا شما خالی۔ علی دائی۔ علی دائی۔ میں پر ہوائی۔ یہ شو میں گوشتن کہ انشاءاللہ دارن یواش یواش حاضر ما ساعت 9 شب۔ پیر بود شتے گپتے بہ جای گرانڈی۔ من چی گوشی؟ دیکھ شکرم پیر بود ہا۔ ما در حال لاڑ بیگ است۔ شور مدے باز نہیں۔ گوشتن در با۔ یہ دی کہ کم یش کہ چوٹ ہے۔ ہاں۔ ہمیں چی باید چی بیت کم چیز۔ نہ، وہ تو آ، وہ تمام جا چی ہے، آ چی چی۔ نہ، رو بلے دیکھ چوٹ ہے، آپ یک نیمگا۔ لیوان لس لگت جائے۔ نگندی۔ پشت، پشت۔ ہم تے سینگان دور دار کی دانتان چہرہ برا۔ ارے، ما باید یک برای اشکر بیارن، آئی اشکر۔ مرچے دانگ پہ معدہ باز ضرر داری، ولی جندی خاص ٹیٹ پہ معدہ۔ درگردی کہ یک ہڈ رزو جتا۔ آقایون داداشم۔ واو! آقایون داداشم۔ واو! سیلی کنت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سی کنت۔ سی کن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، ایش آقایون داداشم۔ سی کنت چون پہتا۔ بیل بابا۔ بوشت، بوشت۔ ہاں، سک۔ برنجے وڑے آپش باز۔ انگت۔ بلے دوستان، گروہ دهه شستی، بلے شستی جشن خالی۔ ساعت 11:30 شب انت، ہوا خنک، دوستان درنت ورنت۔ نیورد ما دی استیلی ہے، برنج چی ما دی یره۔ او باران فهمم کنه۔ یہ ما جیگو ہیں، پارسی ہے۔ پارسی شی جیگو۔ ولی بابا۔ مجید خان ہے۔ وڑا شر نور چیز جن ما گندن چیز زورن، چیز زورن۔ بشین۔ ما یره۔ اس کو یہ۔ ما، یہ، یہ۔ شر برزگی بشتی نه۔ شورا۔ بوتل۔ اے یک کول منتا۔ بلے دوستان، همان طور که مشاهده کنه، ما هیچ ودی نبیم، بیاین چیر یه نورافکنه۔ بله، یا تگن چوکالکی، حالش ببریم برو بچ۔ ماها سیل کننی پوشت سر، ماشاءالله۔ امریکا ہے، نہیں؟ کہ وہ ساعت 2 ہت، انو چڑ 4:30 شپ ہچ ودی نبی۔ اندارے رامین و ایمیلی، رامین شمورگا بہت۔ میرے ہاتھ میں۔